تساں چیک کرو، سیڑھاں وغیرہ ٹرنیاں پیاں نے۔ ایک دو بارشاں ہور ہوئیاں، ترے بار۔ پاکستان پاکستان ہی ہے بھاویں جی، اج اپنا دیش اپنا ہی ہے بھائی۔ انگلینڈوں مڑی آیا، ریٹ نے مطابق بابا سستا بیچنا پیا۔ تک ہے جی یوٹیلیٹی سٹور، کیا لینے ہیں؟ کدھر بنا رہی ہو؟ یار، تم مجھے اچھے لگے ہو، اس لیے میں بنا رہا ہوں۔ کدھر گھوم رہے ہو آپ؟ اچھا، اس کی کیا پرائس ہے؟ یہ بھی 800 تک مل جائے گا، 700 تک۔ کیا چیز ہے یہ بھائی؟ یہ دال کا حلوہ بنا۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، ذرا نیڑے نیڑے آؤ۔ امید کرنا سو سارے بھین بھرا ول ہوسو، اپنے سوہنے رب تے اس نبی نے حفظ و امان چ ہوسو۔ میں مبشر احمد، تساں تکنے پے او پٹھوار ٹی وی۔ بغیر زیادہ کر سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ سارے تو پہلے جی اگین تساں کی موسم نی کنڈیشن چیک کرانے آں۔ راتی بارش ہوئی ہے، گجی وجی کے بارش ہوئی ہے جی۔ لاسٹ ولاگ تساں تکیا ہوسی جی، بارش ہوئی ہے جمعے نے روز، جمعہ پڑھنے تو بعد اساں گئے آں تے اتنا پانی پانی ہوئی گیا۔ تے جنہاں جنہاں ساڑے بھیناں بھراواں نہیں تکی وی ویڈیو، پچھلی ویڈیو تساں بارش آلی تکی سکنے ہو۔ تے جنہاں جنہاں ساڑے چینل کی سبسکرائب نہیں کیتا ہوا، جلدی جلدی ساڑے چینل کی سبسکرائب کری دیو۔ ویدر نی کنڈیشن تساں کی چیک کرانے ہیں جی۔ بنتے ہوئے ہیں جی، اللہ خیر کرے جی۔ ہوئی سکنا شامی نے ٹائم بارش ہوئی جائے۔ اس کی دانا پائی دی ہے جی۔ چلو جی، کھا لو۔ چیک کرو جی، ہمارے برڈز کھانا کھا رہے ہیں۔ اپنے موٹر سائیکل کی سروس کرایا سی، تے بارش ہوئی گئی۔ ہن پھر ساڑے کی سروس کرانا پیسی۔ برڈز کی ہن دانا شانا پائی رہے ہیں، ناشتہ کری رہے ہیں۔ ہن جانا پانی گھننے واسطے، تکنے کوہ چ پانی ہوئی گیا یا کو نہیں ہویا۔ جے تو ہوئی گیا، اتھوں پانی بھرساں، نہیں تو فردر لوکیشن تساں نال شیئر کرساں کہ کتھوں پانی آننے اساں۔ پر پہنچی ہیں جی، چیک کرنے آں ہن کیا کو معاملات نے۔ پانی ہلے جیاں تھوڑا جہا آیا وا۔ ہلے بارش وغیرہ ہوئے نا، تو پھر ہور ہوئی جاسی۔ تساں چیک کرو، سیڑھاں وغیرہ ٹرنیاں پیاں نے۔ ایک دو بارشاں ہور ہوئیاں، ترے بارشاں ہور ہوئیاں، تے یہ انشاءاللہ یہ اس جگہ جیاں آ رہا سی پانی۔ الحمدللہ جی، الحمدللہ، اساں پانی اتھوں بھری کیتا جی۔ یقین کرو، میں پانی بھرنا سا پیا۔ بہت ساریاں ماواں بھیناں گزرنیاں سن، تکنیاں سن تے تجسس نالے کہ بارش ہوئی ہے، کھوہ چ پانی ہویا یا نہیں ہویا، لیکن الحمدللہ سیڑھاں تیز ہوئی گیاں۔ ہن جوں جوں بارش ہوسی، تاں تاں پانی ودھنا رہسی۔ تے باقی ہن پانی اپنا کھڑی ہے گھرے آلے پاسے۔ جی تے ماڑی بھینو تے ماڑے بھراؤ، فائنلی پانی شانی آندا تے ہن آئے آں بازار دکاناں پر۔ اوہو، دکان تے بند ہوئی پئی ہے جی۔ تنویر بھائی، اتھے الیکٹرانکس نی دکان ہے، اتھے آیا ساں۔ عمر بھائی، کیسے ہیں آپ؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ تنویر بھائی کدھر گئے نے؟ السلام علیکم جی۔ اچھا، بند ہے دکان ہے، تالا لگیا ہوا ہے۔ فون کرانے؟ چلو، پہلے فون کرنے ہیں جی، شاپ بند ہے، اتھا ایک الیکٹرانک چیز دینی سی، اس دا دیساں، اس نال شیئر کرساں جی۔ کال ملائی ہے جی، اللہ خیر کرے۔ تنویر یو پی ایس لکھیا کیونکہ یو پی ایس نے ایکسپرٹ نے جی۔ باقی جی بازار آئی رہے ہیں جی، جیڑا سامان سی الیکٹریشن نا، او دینا سی، الیکٹرانکس جیڑا سامان سی، او دینا سی۔ بابر بھائی، کیا حال ہے؟ ویلکم ٹو پاکستان جی۔ سناؤ، صحت ٹھیک نے؟ خیر خیریت ہے؟ کرم اللہ نال، ٹھیک ہو؟ خیریت ہے؟ کدوں آئے ہو؟ میں آیا کل۔ کیسا لگا؟ آئے ہو تو نال ہی بارشاں، آپ آئے اور بہار آئی ہے۔ اور سب خیر خیریت ہے؟ آج بازار پہلے روز ہی آ رہے ہو؟ کیا کرنا پھر، گھر بہن نہیں ہونا نا، یہ بڑی بیماری ہے ساڑے کی۔ ہاں، یہ گل تو ہے۔ اور سب خیر خیریت ہے؟ خیر، میرے اللہ۔ پاکستان نی لائف وچ تے اتھے نی لائف وچ کیا کوئی فرق لگنا؟ بہت سارا فرق ہے، پاکستان پاکستان ہی ہے بھاویں جی، اج اپنا دیش اپنا ہی ہے بھائی۔ یہ ہے گل۔ روٹین نے حوالے نال کیا فرق ہے اتھے تے اتھے؟ بہت سارا فرق ہے، اتھے کم ہی کم ہے، کم ہے تو علاوہ کچھ بھی نہیں۔ چلو۔ انجوائمنٹ والا چکر کوئی نہیں ہونا ہوتا ہے۔ یہ پاکستان وچ انجوائمنٹ تے گپ شپ، اگر بندہ ٹینشن وچ ہوئے، تار وچ سنگیاں بیلیاں کول آئے، گپ شپ لایا تے دماغ اپنا سیٹ ہوئی جانا بندے دا۔ اتھے نہیں ہونا سیٹ۔ اتھے دماغ ہور پاگل ہویا ہونا۔ کیہڑی ایک چیز ہے مکی ہے، کیہڑی دوئی چیز مکی ہے تے۔ چلو جی، ہمیشہ ہسنے رہو بابر بھائی، تے وسنے رہو جی۔ ویلکم ٹو پاکستان۔ کیا حال ہے چاچو، ٹھیک ہو؟ کیا کھڑو آج؟ کیا بات بادشاہ جی؟ سستا ہو گیا، بابے سستے کرا۔ کتنا سستا کیتا ہے؟ بابا انگلینڈوں مڑی آیا، ریٹ نے مطابق بابا سستا بیچنا پیا۔ زندہ باد بابے ہوئے۔ باقی زیادہ کچھ کوئی سٹال لگے ہیں جی، تھلے کچھ ادھر کھکڑی وغیرہ بھی لگی ہے، ادھر دمانا لگا ہوا۔ کیا بات ہے، کیا حال ہے جی؟ ٹھیک ہو سر؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ باقی ادھر دکاناں جی کافی ساریاں، ادھر ریڑھی نے سٹال وغیرہ لگے۔ السلام علیکم، کیلا کس طرح ہے جی اج؟ ٹھیک ہو؟ خیر، کیلا 200۔ اور سب خیریت ہے؟ صحتاں ٹھیک نے ساریاں؟ مہربانی۔ باقی ادھر بڑا بہترین جو سٹال لگے ہے جی، اتھے اشیاء خورد و نوش، یہ چیزاں تساں کی تکنے کی ملسن۔ تے میں لاسٹ ویڈیو اچ نا، بلکہ میں لاسٹ دو دھیاڑے ہوئے نے، میں پڑھی ہے جی پوسٹ سبھاوا نیوز HD پیج ہے شاید اس نے تے، کہ یوٹیلیٹی سٹور نے حوالے نال کہ یوٹیلیٹی سٹور تو اچھیاں چیزاں ملنیاں، اچھے ریٹ وچ ملنیاں۔ تے میں چیزاں کوئی گھنن آیا سا تے ماڑا دل ہے کہ جلیے ہن یوٹیلیٹی سٹور، اتھوں کچھ چیزاں وغیرہ پرچیز کریے۔ باقی جی اے آئی رہے ہیں جی یوٹیلیٹی سٹور کول ہی، اے تک نال ہے۔ تکنے جی اج ساڑی کوئی چیزاں اچھے ریٹ اچ پلس اچھی کوالٹی چ ملنیاں یا نہیں۔ کیونکہ تے خبر پڑی سی ایک پیج تے، تے اس نے تساں آئیڈیا لائی سکنے کہ کوئی بھی اگر نیوز ہونی ہے، کوئی بھی پوسٹ ہونی ہے یا کسے بھی جگہ تساں تکنے سننے ہو، اس نا کتنا سارا امپیکٹ ہونا ہے انسانی دماغ تے۔ کیونکہ اگر تے میں اگر اس جگہ تے نہ پوسٹ پڑھاں اور نہ تکاں تے میں ہوئی سکنا کسے ہور جگہ تو پرچیزنگ وغیرہ کری کناں۔ باقی یہ گورنمنٹ آف پاکستان نا ادارہ ہے جی، اتھوں پرچیزنگ تساں کی کرنی چاہیے ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ باقی جی، اے تک ہے جی یوٹیلیٹی سٹور، اتھوں چیزاں پہلے چیک کریے جی، کیا کیا لکھی کے دتا سی گھر آلیاں، او چانے آں۔ جیڑی پیکنگ پئی ہے نا ساری دالاں وغیرہ نی، او تقریباً تقریباً کلو نی پئی ہے، لیکن میکی چاہینی ہے جی ادھا کلو نی پیکنگ۔ اس نی وجہ اے ہے صرف اور صرف کہ ساون ہے، ساونے دالاں وغیرہ اس قسم نیاں چیزاں خراب ہوئی گچھنیاں ہونیاں، کیونکہ میکی والدہ نے تلقین کیتی سی کہ ساون ہے تے ادھا کلو والی پیکٹ وغیرہ آنی دالاں نے۔ تے لہٰذا باقی چیزاں چلو گھننے آں اتھوں، کوکنگ آئل وغیرہ تے ایک دو ہور چیزاں تے دال وغیرہ نیکسٹ کسے سٹور تو اساں پرچیز کرساں۔ چاہی کیتا جی لیمن میکس لانگ بار۔ اتھوں جی کوکنگ آئل نا ایک ڈبہ چانے آں جی، صاف جا، جیڑا کہ ڈیمیج وغیرہ نہ ہووے۔ بہترین۔ ہن لگے دو فلیور انہاں نے چاہی کہ نیس نہیں ہے، پرائس مینشن ہے 164 روپے نا۔ اے والا ہے صابن، گڈ ہوئی گیا۔ تک ہے جی سرف ایکسل۔ اے چیزاں اساں پرچیز کیتیاں جی، اس نا بل تکنے ہن کتنا بننا۔ کیا لینے ہیں؟ کدھر بنا رہے ہو؟ یار، تم مجھے اچھے لگے ہو، اس لیے میں بنا رہا ہوں۔ کدھر گھوم رہے ہو آپ؟ ماڑے ذہن وچ نکلی گیا سی یوٹیلیٹی سٹور نے حوالے نال۔ میں ایک دو دھیاڑے پہلے ایک فیس بک پیج تے پوسٹ تکی سی، تے میں آکھیا جی یوٹیلیٹی سٹور تو ضرور پرچیزنگ کرنی چاہیے ہے۔ ساڑا بنیا جی 3527 روپیے، جس نے وچ ہلے ساڑیاں دالاں وغیرہ کونی سن۔ تے نواز بھائی نے جیڑے کیشیئر سن، کاؤنٹر پر بیٹھے سن، میں انہاں کول پچھیا اگر 10 ایک ہزار نی اگر اساں پرچیزنگ کریے تے کتنا ایک ڈفرنس ہوئی سکنا وے عام مارکیٹ تو تے یوٹیلیٹی سٹور تو۔ تے انہاں آکھیا کہ 10 ہزار نی تساں پرچیزنگ کرنے ہو نا، نارملی 1500 روپیہ تو گھنی کے 2000 تک تساں سیو کری سکنے ہو۔ اے ہن تساں میکی دسنا ہے جی کہ واقعی ایسا ہوئی سکنا یا نہیں ہوئی سکنا۔ لیکن ماڑے حساب وچ کافی ساری نا فیسلٹی ہے وے اگر اس سٹور تساں پرچیزنگ کرنے ہو۔ باقی جی ادھر چیزاں گھنی کے آئے تے ادھر نادر بھائی نے لایا ہوا لنڈا۔ نادر بھائی، کیا حال ہے؟ جی ٹھیک ٹھاک۔ خیریت ہے؟ کیا کوئی ورائٹی آئی ہے لنڈے وچ، دسو جی۔ تساں بڑی واری آکھیا ساڑی دکاناں نی ویڈیو نہ بنانے۔ اج اساں آئے ہاں تے اج ویڈیو بناساں تساں نی دکاناں نی۔ سر، کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ آپ بتاؤ ہمیں، کوئی اچھا سا پروڈکٹ دکھاؤ اپنی دکان کا اور ریٹ بتاؤ اس کا۔ شوز ابھی نیا نیا آ رہا ہے۔ ٹھیک ہے۔ آہستہ آہستہ ابھی اور ڈیسائیڈ ہوگا، یہ دیکھیں۔ کیا بات ہے، کیا پرائس ہے اس کی؟ یہ فی الحال تو 700-800 روپے میں سیل ہو رہی ہے۔ ٹھیک ہو گیا۔ جو اس کے نیچے والا شو ہے وہ دکھانا۔ نہیں، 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 یہ والا نہیں، وہ بلیک والا، اس کے ساتھ والا نا۔ اچھا۔ ابھی میرے پاس بڑا بڑا VIP آ رہا ہے۔ اچھا، اس کی کیا پرائس ہے؟ یہ بھی 800 تک مل جائے گا، 700 تک۔ 800 تک والا؟ نہیں، نہیں، یہ والا نہیں، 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 یہ ساتھ والا۔ یہ؟ نا، یہ کالا، کالا۔ یار نادر بھائی، کیا ہو گیا؟ یہ لیفٹ سائیڈ، یہ لیفٹ سائیڈ، یہ والا، یہ۔ یہ بھی امپورٹڈ ہے۔ واہ۔ یہ دیکھیں۔ اس کی کیا پرائس ہے؟ یہ بھی 700-800 تک سیل لگے گی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ 4000 والا شوز ہے، 5000 والا، 6000 والا، وہ آپ کو 800 میں، 1000 میں، 1200 میں سیل ملے گا۔ بالکل۔ اور اس کے علاوہ اور یہ پردے وغیرہ ہیں، باقی لیڈیز وغیرہ شوز ہیں جی اس جگہ پہ۔ چپل آ رہے ہیں، بیڈ شیٹیں آ رہی ہیں۔ ٹھیک ہے۔ سفری بیگ آ رہے ہیں، پرس آ رہے ہیں۔ سفری بیگ آپ نے ہمیں ڈھونڈ کے نہیں دیا، آپ سے یہ گلہ ہے۔ بس انشاءاللہ جلدی سے جا رہا ہوں لینے کے لیے۔ چلیں ٹھیک ہے۔ باقی نادر بھائی نی شاپ ہے جی، بالکل گورنمنٹ بوائز ایلیمنٹری سکول نے سامنے۔ ٹھیک ہے جی نادر بھائی، اللہ تعالیٰ آپ کے رزق میں، جان میں، آمین۔ کاروبار میں ڈھیر ساری برکتیں دے جی۔ جمعہ خان پکوڑا سینٹر جی، پکوڑے تھپے ہیں جی، انکل پچھے کم کرنے پے۔ جس نے پکوڑے وغیرہ ٹیسٹ نہیں کیتے، ضرور ایک بار ٹیسٹ کریں، یقین کرو تساں یاد کرسو انہاں نے پکوڑے کھائی کے کہ ڈاڈھا مزہ آیا۔ سامان ہے تک اپنے موٹر سائیکل لائی کے دا جلنے گھر آلے پاسے جی۔ تے ماڑیو بھینو تے ماڑے پراؤ، ذرا نیڑے نیڑے آؤ۔ چینج کیتا، دالاں رہی گئیاں سن بازاروں، باقی چیزاں وغیرہ گھنیاں دیاں، تے ہن جلنے آں، باقی تساں نال فردر شیئرنگ کرنے آں جی۔ باقی جی بازار پہنچے ہیں جی۔ السلام علیکم تنویر بھائی، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے تساں نی؟ اللہ کا شکر۔ او چیز ملی کس بارے کوئی نہیں؟ آج ملی۔ اچھا، اس میں مسئلہ پتہ ہے کہ سمجھ لگی ہے کوئی نہیں؟ اس نے چ میں بالکل یہ ٹھیک ہے، ورک آؤٹ کرنا پیا، لیکن ہیئر جڑی چیز ہے نا، جڑا وہ سوئچ جا نہیں ہونا اگے، وہ تھوڑا جہا خراب سی، جس نی وجہ تو نا یہ پگھلی گیا۔ ہن ترے سوئچ چ پینا نہیں ہے۔ اچھا، اچھا۔ تے اس کی اگر میلٹ ہوئی گیا نا، اگر یہ سیٹ ہوئی جائے اسے کی، کیونکہ جینوئن ہے، ہوئی سکنا یہ یا نہیں چینج ہوسی۔ کٹی دوا لائی جائے۔ تو کٹی کے دوا، اگر اس کی اے سیٹ ہوئی سکنا تو کوشش کرے، نہیں ہوئی سکنا۔ کٹی دوا لائی جانا، کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے، اچھے والا لائی دے، پھر میں گھنی کھڑساں۔ ہن گھنی دے، گھنی دے۔ ہن جانے آواں۔ ٹھیک ہے نا؟ ہن کری دے اتھاں تے صبح فرسٹ ٹائم گھنی کھڑساں، ٹھیک ہے؟ تھینک یو ویری مچ تنویر بھائی، اللہ حافظ، اللہ سوہنے نے حوالے۔ بازار چیک کرو جی، اس ریڑھی تے وی سپلائی ہونا پانی، پینے والا پانی۔ آئی رہے ہیں جی باہر والے پاسے۔ چیک کرو جی ویو، ماشاءاللہ بڑا خوبصورت جہا موسم ہویا وا۔ یقین کرو بڑا بہترین جہا موسم ہویا، موٹر سائیکل چلانے نا بالکل مزہ اچھنا پیا۔ بالکل گرمی وغیرہ محسوس نہیں ہونی پئی۔ ادھر نے جی کوئی بناسپتی چاول۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے آپ کی؟ کیا کو بیچ رہے ہیں؟ چاول ہے۔ اچھا، کون سا چاول ہے یہ؟ یہ والا چاول ہے؟ جی۔ یہ کس طرح ہے چاول؟ 230۔ 230۔ کدھر سے آئے ہیں آپ؟ شیخوپورہ سے۔ شیخوپورہ سے آئے ہیں۔ تو شیخوپورہ سے ادھر چاول سیل کرنے کا کیا مقصد؟ ویسے ہی بیچتے ہیں۔ اچھا، ادھر سستا ہے چاول، ادھر مہنگا ہے چاول؟ جی؟ ادھر سستا ہے چاول، ادھر مہنگا ہے چاول؟ صحیح۔ پیداوار ہوتی ہے۔ اچھا، اچھا، آپ کے پاس صرف ایک ہی کوالٹی کا چاول ہے؟ ایک یہ بھی ہے، کائنات۔ دوسرا چیک کرائیں جی، کائنات چاول چیک کرو جی۔ اچھا، یہ کس طرح ہے؟ یہ 260 ہے۔ 260 اور یہ 230، اور دو کوالٹیز ہیں۔ تو کام کیسا جا رہا ہے آپ کا؟ بس ٹھیک ہے نا۔ اکیلے ہی ہیں آپ گاڑی پوری میں یا ڈرائیور الگ ہے؟ چلیں، ہمیشہ ہنستے مسکراتے رہیں، اللہ آپ کے رزق میں، کام میں، جان میں، مال میں برکتیں دے جی، آمین ثم آمین۔ جی، اس کی بیک سائیڈ تو سارا محلہ حیدری ہے، سامنے تکی سکنے ہو جی، پٹوار کیش اینڈ کیری، نال الحمرا سٹور وغیرہ، تے اے تک ہے جی سوہاوہ سٹی کا۔ یہ جو ٹرن ہے نا، اس ٹرن نی کیا یہ بات ہے، ٹرن چ اگر گڈی پھرنی ہوئے تو بڑا خوبصورت لگنی ہونی ہے، ماشاءاللہ۔ تے موسم بڑا مزے نا ہے جی۔ موسم نی جتنی تعریف کیتی جائے اتنی ساری گھٹ ہے۔ بارش کیونکہ ہوئی ہے، بارش تو بعد گرمی بالکل محسوس نہیں ہونی پئی، تے ہوا بھی ٹھنڈی چلنی پئی ہے۔ الحمدللہ رب العالمین۔ دیکھو اللہ تعالیٰ نی ذات نا ڈھیر سارا کرم ہے ساڑے اوپر جی۔ گرمی بہت ساری سی، لیکن اللہ تعالیٰ نی ذات موسم چینج کیتا، بارش ہوئی ہے تو بہترین موسم ہوئی گیا، الحمدللہ۔ السلام علیکم۔ کیا چیز ہے یہ بھائی؟ یہ دال کا حلوہ بنا۔ دال کا حلوہ، کیا بات ہے جی۔ یہ کس کس چیز تو بننا ہے؟ چنے کی دال، چینی، گھی، کڑی الائچی۔ اچھا، اچھا، گھی کون سا استعمال ہوتا ہے اس میں؟ ڈالڈا۔ ڈالڈا۔ اور کون کون سی دال کا یہ حلوہ ہے؟ چنے کی دال کا۔ چنے کی دال کا۔ آپ کھا رہے ہو؟ کیسا لگا ہے؟ مزے کا ہے؟ کتنے کا یہ دیتے ہو؟ 200 روپے پاؤ۔ 200 روپیہ پاؤ ہے۔ تو ہمیں ڈال دو نا یار، 50 ایک روپے کا، ہم چیک کریں کیسا ہے آپ کا یہ دال کا حلوہ۔ چیک کرنے ہیں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تاں کھائی رہے جی ساڑے کول دال نا حلوہ۔ مزے نا جی۔ کس جگہ سے آئے ہو؟ دینا۔ دینا شہر سے؟ جی۔ دینا شہر کے ہی ہو آپ بیسیکلی؟ مزے کا بنایا۔ کب سے بنا رہے ہو یار یہ؟ یہ تقریباً 10، 15 سال ہو گئے۔ بہترین ہے جی، یہ چیک کرو، ماشاءاللہ۔ بک جاتا ہے آپ کا یہ دن میں؟ بکتے تو 10، 12 کلو۔ 10، 12 کلو۔ دیہاڑ وغیرہ صحیح لگ جاتی ہے، نظام اچھا چلتا ہے؟ شکر ہے اللہ۔ چلو، اللہ کا شکر ادا کرنا چاہیے ہر حال میں جی۔ باقی انکل پرویز اور ساڑے کی تکنے پے جی دوروں۔ کیا بات ہے جی۔ دینا شہر یار بہت خوبصورت ہے، بہت اچھے لوگ ہیں دینا شہر کے، پیار کرنے والے، محبت کرنے والے۔ یقین کرو ویورز، اس میں واقعی جی ٹیسٹ ہے، مزے کی چیز ہے۔ ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اس دال نے حلوے نا جڑا ٹیسٹ سی نا، اس نی کیا ہی بات ہے۔ یقین کرو، اس بندے نا معیار خیال سی جی۔ تے ہن جتھے وی میکی ملیا، کم از کم میں اس کول ضرور کھاساں۔ لیکن یہ کہ سردیاں سے بہت زیادہ بیسٹ ہے۔ اج موسم بہترین سی، تے کھان گیا اور صحیح ہیوی قسم نا اور گرم ہے یہ دال والا حلوہ۔ ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ہوپ سو اج نا جڑا ولاگ ہے، تساں کی پسند آیا ہوسی۔ نیکسٹ ولاگ انشاءاللہ ٹھنڈے علاقے نا تساں نال شیئر کرساں۔ جے ولاگ اج والا تساں کی پسند آیا، ولاگ کی لائک کرنا ہے، کمنٹ سیکشن وچ اپنی قیمتی رائے نال ساڑے کی ضرور آگاہ کرنا ہے۔ ملنے ہیں نیکسٹ ویڈیو وچ، اس ویلے جی ہاں، اللہ حافظ۔